Bonjour tout le monde. Les filles qui m'ont demandé de préparer le harira marocaine. Le harira marocaine, c'est une soupe marocaine qui est très très riche en vitamines. Comme vous le voyez ici, je vais vous montrer juste les ingrédients nécessaires pour essayer de la mettre dans votre soupe, qui est une soupe marocaine très bien connue. Il est très riche en vitamine C, vitamine A, vitamine B, magnésium, potassium et tout ce qui est très bien pour le système immunitaire. Donc, en cette période de pandémie Covid-19, il faut juste préparer ces soupes-là. Ils sont vraiment impeccables et il va vous donner, c'est-à-dire une santé, il va vous offrir la santé que vous voulez, une très bonne alimentation saine. السلام عليكم ورحمة الله. الأخوات اللي سولوني على كيفاش نوجدوا الحريرة أو نطيبوا الحريرة كنقول لكم هي غنية بالمواد الطبيعية اللي هي الفيتامينات، كلشي الفيتامينات فيها كما كتشوفوا معايا. دونك فيها البصل، فيها لي لونتي، فيها سدير العدس، فيها الجنزبيل، فيها الكركمه، فيها كلشي داك لي زيبيس اللي هو توابل اللي هي زعما رحمه للعالمين يعني. تقدروا تزيدوا عليها اوسي سانوج، حبه سوداء. Les filles, vous pouvez rajouter avec ces ingrédients la graine de nigel. Moi, je vous montre tout ce que je prépare sur place en fait, avec des vinaigres que je prépare déjà, comme le vinaigre de pomme que j'ai préparé hier. J'ai mis tout simplement dedans le vinaigre normal, plus l'eau très chaude et quelques plantes comme la myrte pour mincir, le citron et tout ça. Et je le laisse macérer. Et on peut le mettre dans le thé, dans tous nos plats, tous nos plats. Vous voyez, comme vous voyez ici, ça c'est les feuilles d'orange. Les feuilles d'orange, je les jette jamais, c'est très bien dans le thé pour le stress et tout. Vous avez vu ici l'absinthe que je laisse tout le temps à côté de moi pour la mettre dans mon thé aussi. Après avoir boire le harira ou les soupes ou le manger, on boit toujours une tisane après. C'est obligatoire même pour une bonne digestion. Donc, vous voyez, alors j'ai préparé déjà la farine que je vais rajouter dedans de l'eau. Moi, je mets du blé. Donc, je vais rajouter de l'eau, un petit peu de levure ancienne que j'ai déjà préparée et je le mets de l'huile et après je le laisse reposer jusqu'à la fin de la soupe. Je vais le mettre dedans. Alors, on a besoin de pois chiches que j'ai macérés dans de l'eau tiède. Il va gonfler et après, je vais le nettoyer, bien sûr. Et j'ai besoin d'un petit peu de fèves, pas beaucoup de fèves, une demi-coupe de fèves, un grand bol comme ça, comme ce genre-là, de pois chiches, une demi-coupe de fèves et un verre de lentilles. J'ai besoin de persil, coriandre, céleri. J'ai besoin à moitié d'un oignon. J'ai besoin du citron et j'ai besoin de la tomate. 1 kilo de tomates, ça suffira. Il faut qu'il soit rouge, comme ça il donne une très belle couleur à cette harira. Et en même temps, j'ai besoin du curcuma, sel, poivre, gingembre. Alors البنات تنحتاجوا في هذه الخلطة هذه الدقيق اللي هو القمح. انا درت القمح، كاين اللي كيدير فرينه، كنخلطوها مزيان بالماء وابخي كنديروا فيها الخميره اللي كنا خليناها ديال الحريره الفايته وكنزيدوها عليها وكنحركوها. اللي ما عندوش خميره كيدير الخميره العاديه شويه نقيطه ماشي بزاف، 1 غرام، باش تعطي واحد لوغو. هاد الخميره ديال الدقيق كنخلطوها بالماء، ما خصهاش تكون قاصحه، خصها تكون جاريه. تنوريكم من بعد. الو كنحتاجوا الحمص لانه رقدناه في الماء سخون كيعطي هاد الماده هادي، وابخي كنقيوه كنفركوه هكا بيدينا، كنفركوه وكنعطيو كناخذوا غير هذا الداخل ديالو. دونك غنفركو تو تالور. وغادي نحتاجو شويه الفول. اللي ما كيبغيش الفول ما يديروش، ما كاينش مشكل. دونك الفول ما خصوش يكون بزاف لانه مثقل على المعده، ولكن كيداوي بزاف لي بومون. دونك كنديرو في هذا البرد وفي هاد لي باكتيري اللي كاينين دابا. دونك كنحتاجو العدس اوسي، واحد نص كاس ديال الفول وجبانه كما هاد الزلافه ديال الحمص. دونك وكنحتاجوا المطيشه تكون حمراء، 1 كيلو ديال المطيشه تكون حمراء مزيان باش تعطي الماده ديالها الصبغيه فيه الحريره مزيانه. اللي عنده الفيتيليغو البهك في الجلد او لا لي تاش بلانش مزيانه، الي ريش اون فيتامين.
وفيها ماده حمضيه اللي كتسرح حتى هي المعده. ونحتاجو الحامض اللي هو السيترون، ونحتاجو نص بصله، ونحتاجو زيت الزيتون. On a besoin de l'huile d'olive parce que je ne l'ai pas dit tout à l'heure en français pour les filles qui m'ont demandé الحريره لا سوب ماروكين. كنحتاجو القزبر معدنوس والكرفس. وهذا قلت لكم كما كتشوفوني ديما في لا كويزين، فين ما كنت وفين ما مشيت كنكون معايا ديما الخل اللي كنصنعو اللي هو بور لا ديجيستيون، اللي كنصنعو بتفاح. واخا التفاح يكون قديم شي شويه معليش، كتقطعوه كديروه وكتزيدوا عليه الخل البلدي وكتزيدوا عليه الماء طايب، وجدت عليه انايا واحد العرش ديال الريحان لانه كيضعف، والحامض والكركمه. وكان نحتاج اوسي ديما لهذا النبات اللي هو الورق ديال الليمون، ما كنرميش لانه مزيان لو ستريس القلق. دونك كنديرو ديما في الشاي ديالنا، في العصيرات ديالنا وداكشي. والشيبه راه هي موجوده، راه كنديروها ديما، اللي هو كطيح من المرض السكري اللي كيقولوا له مرض السكري، هو غير لو ستريس اللي داخل في الذات ديال بنادم. دونك كنحتاجوا الكركم، كنحتاجوا الملح، كنحتاجوا الابزار، كنحتاجوا السكنجبير. وهذا هو المقادير اللي بينت لكم دابا. وراكم ما عارفين كما الحريره كنطحنوا كل شيء، هذا الشيء المطيشه مع البصله مع الكرافس مع المعدنوس، وكنزيدوا عليه هاد المقادير اللي هي الحمص، فول، العدس، وهاد لي زيبيس هادو، وشويه ديال الخل باش ما لهاد البكتيريا اللي كاينه. واللي عنده السانوج يقدر يزيد السانوج مع الابزار. السانوج سي لا graine de nigel. Les filles, vous pouvez rajouter la graine de nigel mélangée au poivre. Vous l'aurez toujours chez vous, c'est pour le système immunitaire. هي الجهاز المناعه، كتضعف او ميم طون كتحيد الكرش والانتفاخ والغازات. والسلام عليكم ورحمه الله.